پيرن جون، مرشدن جون گاڏين جي ڦيٿن کي به مريد چميون ٿا ڏين. ڪوڪڙي پير، ڪتئي پير، شرابي پير، گاريل پير، بدتميز پير، مريدن جا حق ڦٻائڻ وارو پير، جنهن پير کي مريد ويٺا پالين. پير سائين بابا هي گاڏي چي بابا هي ڪنهن مريد گفٽ ڪئي آ. بسم الله. سائين هي جنهن گلم تي ويٺو آهيان اهو گلم چي فلاڻو مريد ڏئي ويو. جنهن کٽولي تي ويٺو آهيان صوفي تي ويٺو آهيان ڪاڏو آندو ٿي فلاڻو مريد ڏئي ويو آ. اي ٻانهن ۾ جيڪا گهڙي ٿي ها سائين فلاڻو ويو هو حج تي اتان منهنجي لاء گفٽ راڊو واچ وٺي آيو آ. بوسڪيء جو ڪپڙو مريد ڏنو ٿي، گهڙي مريد ڏني ٿي، صوفو مريد ڏنو ٿي، قالين مريد ڏنو ٿي، پلنگ مريد ڏنو اٿئي. تو وٽ جيڪو ڪجهه آ مريد جو آ. ڪڏهن مريد کان به ته پڇان، مريد توکي مرشد ڇا ڏنو آ؟ ڪربلا انهن پيرن جو ذڪر آ، انهن مرشدن جي ڳالهه آ، انهن رهبرن جي ڳالهه آ، جن سڄي زندگي مريدن کان ورتو ناهي، مريدن کي ڏنو آ. حيدري! فرق سمجهه ۾ اچي ٿو؟ ماضيء جي ڳالهه ڪونه ٿو ڪيان، 1400 سال پراڻو قصو ڪونه ٿو ٻڌايان. توهان جي ڳوٺن، شهرن، درگاهن ۽ گادين جي ڳالهه ٿو ڪيان. ياد رکو، جيڏي مهل توهان آية ولايت ٿا پڙهو نه، پوء توهان کي خبر پوندي. ته اصل مرشد اهو هوندو آ اگر پاڻ نماز ۾ بيٺو هجي ۽ مسڪين مريد اچي فقير اچي سين هڻي ته مرشد ايترو به انتظار نه ڪري ته مريد ٻه رڪعتن جا ئي بيهه مان سلام ڦيريان ته پوء ڪجهه ڏيانء ٿو. علي اهڙو ڀلارو مرشد آ چئي ٿو مريد جي حاجت الله جي نماز جي دوران پوري ڪندم پنهنجي چيچ اڳتي وڌائي حالت رڪوع ۾ اشارو ڪيائين ته منڊي لاء وڃي کپاء، پنهنجي ضرورت پوري ڪر. ان کي چئبو آ قرآن ٿو چئي مرشد جيڪو هر حال ۾ مريد کي عطا ڪري، مريد کان پني گذارو نه ڪري.